السلام علیکم، کیا حال چال ہے؟ خیر ہے، ٹھیک ہو، فٹ ہو، تکڑے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خیر وسدے رہو۔ سنگت ماشاءاللہ، اڄ کارا شروع تھیا پیا سرگار دا، پر نال پر، اتلا سر چٹ۔ اے سائیڈ وے ظہور، او سائیڈ وے الطاف خان لشاری۔ زبردست مقابلہ سی ماشاءاللہ۔ کل دا تو کارا ݙکھایا سے 6-600 والا، او ساݙی رینج کولوں ٻاہروں آ۔ او کارا ݙیکھسو ساݙے بھرا دے یوٹیوب چینل وزیر خان 88 ݙیکھسو۔ اساں اڄ پہنچ ڳئے اپݨے علاقے، ماشاءاللہ زبردست مقابلہ ہے سرگار دا۔ پر نال پر، اتلا سر گھم، کبوتر ماشاءاللہ کھل ڳئے۔ ترے بھریاں چوتھی چوٹ۔ زبردست مقابلہ سی ماشاءاللہ انہاں دا۔ پہلی بھری لڳ ڳیا سائیں۔ اے سائیڈ وے ظہور خان، ظہور خان ماکلی، او سائیڈ وے الطاف خان ماکلی۔ زبردست مقابلہ سی ماشاءاللہ، پہلی بھری لڳ ڳئی۔ اے سائیڈ کلا کھوکھا، او سائیڈ ٻیٹھن، او ݙو ہن۔ پرلی سائیڈ سنگت 250 کبوتر ڈھیر ہوسی۔ 270 کبوتر سنگت ݙسدے پن۔ اے کبوتر ہے 205، زبردست مقابلہ سی ماشاءاللہ۔ ݙوجھی بھری لڳ ڳئی سائیں۔ ماشاءاللہ سئیں، ٻی ہوا اُݙے کبوتر۔ ماشاءاللہ، زبردست مقابلہ ہے سئیں۔ اے سائیڈ وے ظہور خان ماکلی، پرلی سائیڈ وے الطاف خان ماکلی۔ پرلے ٻیٹھ کیتی کھڑن، ایندا کلا کھوکھا ہے۔ پرلی سائیڈ 300 کبوتر رنگا چٹا کھڑے۔ ایں سائیڈ 210 کہ 215 ہوسی۔ کبوتر سنگت غلط منہ مرا کھڑن پچھتے۔ کبوتر دے پچھے غلط منہ مرا کھڑا۔ پرلی سائیڈ پرو دی ہے۔ ماشاءاللہ زبردست مقابلہ سی ماشاءاللہ۔ انہیں ݙوہیں پہلچے درمیان گرما گرمی والا، ݙوہیں ٻدھئی پہلچے۔ ماشاءاللہ کبوتر سدھے تھئے ہوئے نا۔ پرلی پالٹی کوں تھوڑی ݙیکھݨا سنگت، ماشاءاللہ زبردست مقابلہ سی گرما گرمی والا۔ پرلی پالٹی سنگت کبوتر ماشاءاللہ پرو آئے ودن۔ ایں پالٹی کوں رستہ ݙیکھا نہ تھا۔ کوئی رستہ ݙکھالی پا نہ تھا۔ کبوتر تھی ماشاءاللہ، چوتھی ہوا اُݙ رہے ویندن، ݙیہدے ہیں کیا تھیندے۔ زبردست مقابلہ سی ماشاءاللہ۔ پرلی سائیڈ دے کبوتر سنگت اُݙ ڳئے ماشاءاللہ، ݙیہدے ہیں کیا تھیندے۔ کبوتر سنگت پرلے دے آپ ہیں توڑ۔ انہیں دیکھݨا۔ ماشاءاللہ، کبوتر ویندے پئے، ݙیہدے ہیں کیا تھیندے۔ پہلی چوٹ تے سنگت ماشاءاللہ گچ مچ تھی ڳئے سرگار دے اتے۔ زبردست لاڳا تھی ڳیا ماشاءاللہ۔ کبوتر سی ماشاءاللہ لڳے ہوئے، ݙیہدے ہیں، کُٹی سٹیندے پلے نہیں سٹیندے۔ کُٹیاں لڳ ڳئن پرلی سائیڈ دے اتے۔ کُٹیاں سنگت نے ٻاہر چن۔ ٹھیک ہے، خوش ہے، تگڑا۔ طبیعت صحت ٹھیک ہے۔ ہاں۔ چوٹ سنگت انہاں دی، ساکوں پتہ کرا سکے نہ دی۔ چلو خیر، بھلا تو کوئی نہ لکھ رہا سو۔ ہتھ لا کے دی۔ کبوتر تھی وٹے ماشاءاللہ، ایݙو کشے کائنا، پرواہ پتہ کائنی۔ کبوتر سی والا ہے۔ مانا شاید انہیں کائنی وی، شاید لتھے پر انہیں کولو۔ چون ولا منڈی پن، چون کار ہے مانا شاید۔ کبوتر سی والا مانا شاید انہیں کولو لتھے پر کائنی ݙرے، ہݨ او ݙریسن، ݙیہدے ہیں کیا تھیندے۔ کبوتر سی ماشاءاللہ اݙ رہے ہیں نا۔ پہلے کبوتر کوں چوائے نے، ہݨ لڳا ݙیسن ہک ٻئے کوں۔ پرلی سائیڈ تے کبوتر اݙر ڳئے۔ کبوتر سی لڳ ڳئے ہن، گچ وچ تھی ڳئے ہن، چوٹ ہی نہیں دی ہݨ۔ چوٹ نہیں آیا، لڳے ہوئے ماشاءاللہ ݙیہدے ہیں۔ کُٹی لڳ ڳئی ماشاءاللہ سائیڈ دے اتے۔ ݙیہدے ہیں کیا تھیندے۔ کبوتر جوان مینٹین سی، کبوتر ولا لڳ ڳئے ماشاءاللہ، ݙیہدے ہیں کیا تھیندے۔ ہݨ چوٹ ہی نہ مارݨی ہے۔ نہیں ٻلدے، نہیں ٻلدے کبوتر۔ کُٹیاں لڳ ڳئن صحیح سائیڈ تے۔ جوان تھی پکڑ شکڑ شروع کرݨا پن۔ جوان پکڑ شکڑ شروع کرݨا پن، ماشاءاللہ ݙیہدے۔ جوان تھی پکڑ شکڑ شروع کرݨا پن، ݙیہدے چوکھے ہن۔ جوان دگا چکدا کھڑا سی، ݙیہدے پئے۔ کبوتر تھی ماشاءاللہ اݙ رہے ویندن۔ ایݙو 10 کبوتر ہن یا نو ہن۔ نو ہن سی ایں سائیڈ دے اتے۔ پر نال پر اتلا سر گھر، ایں سائیڈ تے نو کبوتر ہن۔ پرواہ پتہ کائے نہیں۔ کبوتر دی سنگت نے توڑ ڳئے پن، پرلے نہیں لڳے پہلا، اݙے رہے نے، ولا لائیندے پن، پتہ کیا چکر ہے۔ سنگت، اے انہاں دا کبوتر ہے، ول ہے۔ آپے پھٹیر ڳیا، ول ہے۔ کبوتر نے توڑ ول ہے سئیں۔ پرلے نہیں لڳا ہے، لہا ڳیا۔ شاید ہک کبوتر کھڑے، جوفا کے دیکھݨا پرلے۔ سنگت، کبوتر ولا اݙ رہے ویندن، پرلے ولا لہیندے پئن، نہیں لڳے میں شاید، تو کیا چکر ہے؟ انہیں ہک پکڑ کیتے ہونے۔ انہاں دے کبوتر پل کمبر والی پل دے اُتے پہنچ ڳئے ہن۔ اے جوان نہیں لڳے پئے، او لہا ڳئے ہن، پتہ کیا چکر ہے۔ تریجھی وال لہائے نے، ولا اݙار چھوڑے نے، اے اݙ رہے ہن تو لہائی ویندن۔ چوٹ ہے کوئی ݙیوݨی گھنݨی نے سئیں، ݙیہدے ہیں کیا تھیندے۔ انہاں دے کبوتر پل کمبر والی پل دے اُتے پہنچ ڳئے ہن۔ ترنڈی مریندا پئن کبوتر۔ کبوتر سنگت نے ترنڈا مار ڳئے، انہاں نہیں اݙارے، کبوتر نے زور ہے چن شاید منا، زور مار ڳئے نا، کبوتر نکل ڳئے نا۔ کبوتر سنگت نے پھٹیر ڳیا، ہک ول ہے۔ کبوتر دی ماشاءاللہ ولا اݙ رہے ہن، ہݨ لڳا ݙیسن ماشاءاللہ ہک ٻئے کوں۔ اے تے کیا تھیندے؟ ایݙو 10 کبوتر پکڑے نے پچھلی چوٹ دے اُتے، انہیں اُتے ݙو وی خالی ول ہن، انہیں نہیں لڳائے۔ پتہ کیا حساب آ، کیا ساکوں نہیں پتہ انہاں دا۔ او ولا لہائی ویندن، تساں اݙ رہے ہو، لہا گھندن، کائے کیویں کیا لڳا کرݨا کھڑا پتہ نہیں۔ لیکن پرلی پالٹی سے لڳے نہیں پئی منا شاید ہݨ۔ انہیں 10 کبوتر پکڑن۔ سنگت منا ہک کبوتر ہے، شرفی روکا جوفا کدی کھڑن، لہا کے ولا اݙرا کھڑن، ایں ہوندا کوڑ ہے، ساری نظر تساں جویں کارے ݙیہدے ہیں۔ لیکن پرلے لہا گھندن ولا۔ کبوتر سی ولا ہے ڈٹھے ویندن۔ اوں پالٹی کبوتر ہونا پندے دے کیا تھیندے۔ انہیں دے سنگا توڑ آ پن، انہیں دے اتھ توڑ ونڄ پن۔ کبوتر ماشاءاللہ سئیں ہݨ لڳ ڳئے، زبردست لڳا تھی ڳیا، چوٹ پہلے دی ہے۔ چوٹ پہلے دی تھی، ہݨ ݙیہدے ہیں کیا تھیندے۔ کبوتر کپی ڳیاں، جوان ولا اݙریسن شاید۔ کبوتر سئیں کپے کھڑن، پرلے سروں ہکل نہیں ݙیندے پئے۔ ہݨ منڈی پان ہکل ݙتی ول پرلے، ݙیہدے کیا تھی۔ اے ہکل تے کبوتر نے، او تقریباً 600-700 کروں ماٹھا نکل ویندن۔ کبوتر زبردست لڳا تھی ڳیا، ماشاءاللہ، ݙیہدے کیا تھیندے، جوان کٹی گھندن یا نہیں گھندے، چوٹ انہاں دی ہے۔ کچا لڳن سی اوں سائیڈ تے، کچا انہیں مار چن، ݙیہدے کیا تھیندے۔ کچا لڳن پرلی سائیڈ تے، ݙیہدے کیا تھیندے۔ کچا لڳن پرلی سائیڈ تے۔ ݙیہدے کیا تھیندے۔ چڑھ بݨ کر، شو تے شو مار تے جوان دری لڳ ڳئی، ݙیہدے کیا تھیندے، ادھر آئے کھڑا۔ جوان سنگت ݙیہدے پن کہ چھ یا کائنا۔ زبردست مقابلہ گرمی گرمی والا۔ ساݙے یوٹیوب کوں لازماً سبسکرائب کرسو، لازماً سبسکرائب کرسو، محبتاں ہوسن۔ تو مقابلے ݙیکھ لیسو انشاءاللہ، نویں نویں مقابلے۔ سنگت ہک نے پکڑ کے دے۔ ہاں، ولا ݙیہدے کھڑے جوان۔ جوان سئیں ݙیہدے کھڑن، ہک تے پکڑ کے دے نے، ٻئے آلے ݙیہدے کھڑن۔ ہݨ او آہدن او اݙارن تے او آہدن او اݙارن۔ ݙیکھو کیا تھیندے۔ ساکوں انہیں نہیں پتہ کیا ہے، پرلے بیٹھ کے کھڑے نے سنگل کھوکھا ہے۔ کبوتر ماشاءاللہ سئیں اݙ رہے ویندن۔ ایݙو ہک آ، پروں دا پتہ کائے نہیں۔ زبردست مقابلہ سی سرگار دا، پر نال پر، اتلا سرگار۔ کبوتر ماشاءاللہ لڳ ڳئے، زبردست لاڳا تھی ڳئے، چوٹ ہوݨی نہیں دیے۔ کبوتر سئیں ماشاءاللہ لڳے ہوندے، چوٹ نہیں دی، ݙیہدے کیا تھیندے۔ سنگت کچا لڳ نہیں سائیڈ توں ݙیہدے کیا تھیندے۔ کبوتر سیالی پرلے جھلی کھڑے۔ کبوتر سی جوان پرلے آنٹی نویں کھڑا نالی۔ کبوتر سی نے تیرے اندر اتھوں۔ سنگت، شغل نے اب ڳئے، پرلے شاید منا ݙو چوٹے تھن، او تھن سارے۔ بس گھنٹہ کارا کبوتر منا شاید ادھا گھنٹہ بھیڑے۔ ݙسیندے ہیں تہاکوں اساں دی ہار جیت کیا تھئی ہے۔ شغل نے اب ڳئے، تہاکوں اساں دی ہار جیت ݙسیندے کیا تھئی ہے۔ زبردست مقابلہ تھیا سی ماشاءاللہ۔ انہیں ݙو چوٹاں کیتن بس او تھن۔ گھنٹہ کارے گھنٹہ پورا نہیں بھیڑے۔ تہاکوں ݙسیندے ہیں اساں دی ہار جیت کیا تھئی ہے۔ شغل نہ ہو ڳئے، الطاف خان 12 کبوتر پکڑن سی، چار ڈھوائن سی، 8 کلو الطاف خان اڄ ودھ ڳئے۔ انہیں چاتے نہیں۔ ظہور خان 12 کبوتر پکڑن، الطاف خان چار پکڑن۔ الطاف خان 12 کبوتر ڈھوائن، ظہور خان اڄ منا 8 کلو ودھ ڳئے۔ زبردست مقابلہ سی انہاں دا۔ حیات باقی، ملاقات باقی۔ السلام علیکم، ملسوں نویں کارے اچ۔ مقابلہ زبردست ہے۔ ظہور خان اٹھ کبوتراں کولوں ودھ ڳئے۔ چوٹاں صرف ݙو ݙو تھین، مکیاں آیاں پنج پنج ہن۔ پر انہیں کے بس ہے، انہیں کے بس ہے۔ ملسوں نویں مقابلے اچ۔